هي اللحظة التي لطالما انتظرها هؤلاء، ففيها يودعون وللأبد معاناتهم مع الطوب والصفيح. اليوم يتحقق فيه حلم العمر ويتم الانتقال إلى مساكن جديدة لائقة وقارة. فرحة كبيرة ما تصورش خويا، كنا مغبونين، كنا في الميزيرية كحلة، لا غالب الحمد لله يا ربي، بفضل ربي بوتفليقة الله يحفظه. احنا فرحانين بالدولة تاعنا، فرحتنا وليداتنا. حنا كنا بعاد علينا قرايه باش نروحوا نغبنوا، ما يبغوش يركبونا ما يبغوش. ونشكر اللي ربي دارنا بوتفليقه سبب، والحمد لله يا ربي. ونشكر الوالي اللي وقف معانا، وراني في 15 عام في ال virage بولادي مغبونه، الثقة ما عندي. الله يفرج كاع المؤمنين، تحية بوتفليقه ان شاء الله بربي. هذه العملية التي تضم ما يزيد عن 8100 وحدة تعد الأكبر في تاريخ توزيع السكن العمومي الإيجاري على مستوى ولاية وهران، وقد سخرت لها كافة الإمكانيات المادية والبشرية. هي بأمر من فخامة رئيس الجمهورية شرعنا اليوم في برنامج واسع فيه تقريبا أكثر من 8000 سكن اجتماعي. هذا البرنامج يندرج في إطار برنامج الحكومة ويهدف عبر مراحل إن شاء الله إلى غاية نهاية السنة إلى التكفل بعديد من الجيوب القصديرية التي كانت تشوه وجه وهران. من جهة أخرى، ستمكن هذه العملية من القضاء كليا على مجمعات فوضوية ظلت تشوه المحيط الحضري لمدينة وهران، ومن ثم استرجاع أوعية عقارية ذات قيمة استثمارية وعمرانية عالية سيتم توجيهها لترقية النسيج الصناعي بالولاية ولتوطين تجهيزات عمومية في مختلف المجالات.